گفت بس رونسیم خارداری که ریشه کرد از ماش گفت بس درهای گفت دل همسای مرتح سرمایی سود I was not prepared for that. This dude's voice, his presence is... Hold up. I turned the captions off. I just want to hear. What's up, YouTube? What's up, TDS fam? It's your boy, Truedarkseed. Hey! Now, I pride myself on trying to be a man of my word. So this next reaction goes out to Saj. Saj is a real one. He shows up in all my live streams. No matter if it's doing live reactions to music, which is coming back soon. It's probably going to end up being on a Wednesday or Thursday instead of a Saturday. Maybe. We'll see. Just have to look at the timing. But anyway, he shows up in my live streams when I'm gaming. Just so y'all know, when I'm live, I'm live. Come talk to me. Even if you just hop in and say, hey, I'm just hopping in to say hi. I'm good with that, right? Don't just come see me when I'm doing reactions. Come see me, period. Just come see me. Even if you just stop in and say hi. Because a lot of times, Saj just hops in, says hi, and then bounces. And, you know, I'm good with that. That makes me happy, right? So come on by. My lives was for the family. No matter what I'm doing, it's for the family. But got a video that he wanted me to react to by a rapper named Yas called Beam. And I told my guy that I would do it. And I've been slacking. Old man brain, I keep forgetting. But, I'm sorry. Right here. This is for you, Saj. در جریان امواج سرخ چشم تصویر دریای سرخ. First of all, this beat is ominous. I am digging this. I'm digging this. Hold on, let me run that back. This giving me that epic fight scene in the movie. When the good guys are finally coming to confront the bad guys. Oh no, the first main entrance of the bad guy coming in. در جریان امواج سرخ چشم تصویر دریای سرخ من افزودم از طول به پهنای سایه تو اماق نور گوزفند شاه میراس خوشه که بی درد سر تنها میساز گوش دیدگاه پروش که میزبان خوشه یه از خون بیزار بیگانه جوشم به لبها تنور کسی همراه نبود نه چندان صبور از این تنگ ناکبودم امت ناروون شستا زبونم و معنا معلوم از مبنا محروم تو هر باش خوف از ماش گفت بز رونسی مخارداری که ریشه کرد از ماش گفت بس درهای گفت دل همسای مرتح سرمایی سود Oh,
I was not prepared for that. This dude's voice, his presence is, whoo, hold up. I turned the captions off. I just want to hear. I don't care. بیزار بیگانه جوشم تو کامسول به پهنای اوریان امواج سو چشم تصویر دریای سرخ من افزودم از طول به پهنای اوم سایه تو اماق نور گوزفند شاه میراس خوشه که بی درد سر تنها میساز گوش که دیدگاه پروش که میزبان خوشه یه از خون بیزار بیگانه جوشم به لبها تنور کسی همراه نبود نه چندان صبور از این تنگ نکبودم امت نارفون شستا زبونم و معنا معلوم از مبنا محروم تو هر باش خوف از ما شکوف بز رونسیم خارداری که ریشه کرد از ما شکوف. Oh, that flow switch was nice. کبودم امت نارفون شستا زبونم و معنا معلوم از مبنا محروم تو هر باش خوف از ما شکوف بز رونسیم خارداری که ریشه کرد از ما شکوف بس درهای قفت دل همسایی مرتح سرمایی سود یعنی بی مقدمه تو این محبته کی مردده یه نردمون صاف به قهر گورستان یا حبس موندگار یه نسل خون زاد و بیم شکم یه پاک بخت و وحشت جمعیت یه نردمون شعله ور تو مرکز قرنیت به لطف مهر افسر امنیت فقط سقوط آزاده با حد اکثر ظرفیت از خودم بیشتر از همه ترسیدم اون طفل معصومی که شد از رت مسیحیت این سروده های ناب لحظه های سکوت و به مغز تبریک بگو به قلبم تسلیت من در پی کنج پنهان واسه حس این سرنوشت موج پیما ندیگه مرغ شیدام نه تو عمق میدان تنها نور باقی از هر نقطه پیداست یه رخ بنما به ما تا برهنه تر ببینی چار ستونت رب برهنه ترس که خورده به ایست این قوم گوم تو بنویس که تومه ریز به قول کنه رئیس از دشمنان برن شکایت به دوستان چون دوست دشمن از شکایت کجا بریم صدی تو کیستی که در این حلقه کمن چندان فتادن که ما سید لاغریم بابا همین بود ما مین ما بقی روانه این به کام مگرین ریل نامر ای ما نتیجه سلیقه و میل داوریم نه مصر اولیم نه بیت آخریم. Okay, that was stupid. That was stupid, stupid. Oh, man. Hey, I'm pretty sure these captions aren't good. So if there's a version with this with actual subtitles that are good size, let me know. But dude, this is a banger. This is like a banger for real. چشم تصویر دریای سرخ من افزودم از طول به پهنای عمر یه سایه تو اعماق خنده های کودکانه مقر دوستی صدای نکره اون ته گفت نخم بگو سیب دستورا تیز درس خونا میخ به تخت سیب و گفتی دندونا ریخ گفت درکش نکن امینو فرو کن توت شروع کن کور از همین افق غروب کن زود ولی من تو این فضای تحت نظارت تجدید شدم تا واسه خودم وقت بذارم اونی که منتظر تکلیفشو بگن از همین حالا ورقای تقویمشو بکن محافظ خیشتن تو حادثه نیستن هرچی گل مچاله تر رایه بیشتر ولی اون حرفا از اونجا کشه میشنید که دیدش جز نکاس تابش دیش نیست شا بیتاشون غلام دربار با ملکه زنی که به سادگی فاش بیش نیست اون که به ابله یه جرعت میگه بهش هویت میده حرفش حجت میشه نکتشینه بیرحم جلوه دادن این آدم ها داره برعکس بهشون حس قدرت میده حریم اعتراض پاره شد دلنن شو یه دوا Hold up. You see this? It's my Spotify. I just added that to my favorites. Sure did. I'm gonna be banging this in the car. And I just started following. That's stupid. I can't wait to hear this in my car.
Run that back, so. بهش هویت میده حرفش حجت میشه نکتش اینه بی رحم جلوه دادن این آدم ها داره برعکس بهشون حس قدرت میده حریم اعتراض پاره شد علنن چون یه ده واقعیت واقعشو بلدن اونی که چیغتو میکشه ته تو ببینه دیگه لزومی نداره جلو لب تو بگیره میترسم اینه نیستم عذابش نمونه چرا داد بزنم وقتی شعر حالش معلومه اون که سلاش قلم و سازش زبونه میدونه حتی یه فاتح با یه کارش تمومه تو ذات جماعت بیکیفیت اینه که رو حیثیت آدم ها برچسب کوبه با همون زبون از حقوق بشر بخونه مثل اینه که باطلاق و با لجن بشونه یه توجیه گذرا واسه توجی و گذران هر جا نگاه کنی هوچی خوش ادا شد مرید خود زنا این محیط مبتلا حتی اعتراض میکنه واسه تولید محتوا نصف مخاطبا مخاطبار روخا نماز صبح شبا جفت با هوا همه کی محفه یه منظره یه مزکن که هر کی بیشتر از این درخت موز بکنه بود شکنه پرس در جریان و امواج سون چشم تصویر دریای سون من افسیدم از طول به پهنای اوم I didn't even realize this was 12 minutes. You saw it to my mother knew. صاحب کل منابر کور از جاده به دور لایق نور چاره به جو ساده به گو از سال نکو ختم این قائل کوه مقابل کوه وایستا همه نگفته آتو معامله کن تا سبک بال دوباره بشی وارد گو تو باشه کوه باشه کوه بشت و بی کم و کس رونه که میتونه حس پشت سینم و وست کنه کله این که میزنه کج این نفس که هنو داره میدمه گرد به دنبال گوش میونه اینمه کرد صداد میزنه تو این جبه بی برکت چرخ بی حرکتی که قره در رسوی دلم خارج از کنترل رو یه فهم اوریب نظم نوین زوار و داده دست کوی تصمه بری دنیا از یه عصر گریخ کمر شر جلو چشام شکست من دیگه نمیخوام خودم رو نجات بدم چو کورترین این رشته یه هزار گرم خوشم میاد جا زخمام و فشار بدم خمار چش سنگین رو هم افتاد پل دنیام بین تنگ آب حباب شکل پای وجدان سایه افتاد لای مشتام جای خودکار خمار چش میپیچه به هموزام چرک اتاق چرک انگا دفن زیر طوفان شن مواظب گرفتم به سر کلام سفت وابستگی وارستگی کدام یک وقتی خیابون و جا مردم شده پر پلیس مهاجرت میشه تن و میون بر گریز بهترینه که جای لباس پلو خوری جلو آینه جلیقه زده گلوله پروفونی همه پوست و زبر و کلوف ترکر و کدیل علنی تر از اینه که بخوایم غلوف کنیم اتاق فکر حقیقت و ته علوف دونی فک و پلم کنی به فک پلم کنی هرچی گفتیم آقا اینجا غربال میخواد میبرید کار خودش رو انجام میداد هر نفر بعد نقض نفر قبله چه فرقی داره یک با صد کاندیدا ها کچل حسن حسن کچل آخر سر خلق الله وسط اچل امنیت میگیره میشه مسخره وحشت خطری ترین تصمیم تو خلوت بشره نتیجه جمعی داده ها ایران قشنگه ولی هم نگاه شازده ها فضل پدر چه لطفی داره واسه ما که بابا فاضل بود و فرزند شده فاضل آف دریغا که گرسنه ترینی توی غنی ترین خاک که دنیا مدرن و ما تو عمیق ترین خواب که تصویرا زشته توی ظریف ترین قاب که تصمیم ما اشتباه تو ضعیف ترین راه ممکن در اسما بازی چه ما طرفی ما نارسیست آزار پیش افساد نگو وقتی که با Oh yeah, this dude can rap. The flows, the cadence is outstanding. The beat choice, ugh. Woo! Let me switch. I spoke Arabic. Oh, you gotta translate for me. All right, you gotta translate for me. Can you do that for me? I'd appreciate that. که تصویر زشته توی ظریف‌ترین قاب که تصمیم ما اشتباه تو ضعیف‌ترین راه ممکن در اسما بازی چه ما طرفی ما نارسیست آزار پیش افساد نگو وقتی که بازار هیچه خب دست که بسته باشه پا باز میشه ما نگاه و از عقرب کندیم واسه نجاتمون دغدغه مندیم ما واسه اینا بینه یه جدول حلیم میدونن هر جا بریم اینه کفتر جلیم تصویر رد میشه از زیر چشا همه تو دست میکشی الباقی رو میکشه لبت گرختی میاد سراغ نیمه چپت روز یعنی فقط انتظار پیله شبه
ریزش برف رو سینه شهر تا پیچش برگ رو سیمکش برق مدام. یه سواله که زمین به شعرمه اینه که آیا بینه شکم از بیم شکمه. اینه حال ملتی که در از تک به تک حقایقو میبینه اما علای میله ها لاله ها خوشکن از اونا که دونسته سید ریختن به زیر پای ریشه ها. اون که خواب الان بیدار و برعکس اونی که همواره بیدار خواب زیر خواب. کل خشم فرو خورده که ازت ساخت یه سمبول صبر لال و بیدفاع. کار پانه میده پام زمان بی صاب یه لحظه وانه میست بام. فقط به لطف شرب باده خیس کام خودمو گم کردم من لای گیسه یار. تنها شک و تردید بار کیسه هام تو این کشمکش داره پاره میشه لام. می نویسم با علم این که پانه ویس جام وای به حال اون که افتاد تو دام این صدا. و ذهنیت هار گرسنه صرف نظر از این که چه کاری درسته. مثل همه گان واسه غم نان می دویی مثل اسبی که زوری شده یار درشت که دلیل رفتن جاذبه خارج نیست نه الا دافعه داخله. فراری دادن یه غافله یه غافله یه مریض مصری پی جامعه یه سالمه. خونه سراسر جدل بحث هاشو پدر که به ما داد فقط اخماشو. بچه های دوستشو بغل کرد باشو به ما که میرسید کمربند واشو. شکوشو به جای ایمان یه مغز مونده لای سیمان و کل گنده های بینام و سمت قله های ایران. خب از به کاری توب جمع کنه اون چوپونه که میخواد آدم ها رو گوزفن کنه. وظیفه مسئول فقط دستور به سرکوب اونه که بهش وظیفه ها رو گوش زد کنه. ولا غیر این آدم ها رو شکار دیده برا سید شعار میده فردا بله الان خیر. وقت جواب به هر باب رجوع سرا غیب و ما بین ناگفته ها کلافه ایم. همه عدم کفری شخصی. My God, he's flowing. This sounds so good. Whew. This is why I love music. But this is why I love hip-hop. It, yo, above. I can feel the passion in what he's saying. And the way he's delivering it, I believe every word he's saying. I don't have to know the language for me to understand that this man is spitting bars. And he's getting something off his chest. You don't write a 12-minute song without something to say. Somebody pissed him off. Or something pissed him off. Or something moved him enough that he had to put it on wax. This is fire. یکتای بی ثبات چند قطبی کار ما داره میگذره از بطری. دادا کالیب رو ول کن ما هم قطریم. چنگیزوار اومده ریشه بکنه اونی که مالید صد سال را میره. یه شب ما مثل پروانه نشستیم خیره به شم خاموش که یه خبر بعد دیگه بشنمه. پیله یه من به دیده یه حق حدم شه بکنه اونی که مالید صد سال را میره. یه شب ما مثل پروانه نشستیم خیره به شم خاموش که یه خبر بعد دیگه بشنمه. پیله من به دیده ی حق حتی میکشه سمغت شیره ی سنگ وری. یه سواله که زمین به شعرمه اینه که آیا بینه شکم از بیم شکمه. Talk to him. گوش به زنگه Oh, hold up. I wasn't ready for that. Did he just give us three songs in one? Oh, this next beat, that beat drop was nasty. گوش به زنگه I'm ready now. توشی جنگه کل توش سنگه. رد سایه ها رو بگیر خودت میرسی به چراغ جاده. وقتی فصل آخر این مملکت و خزان دیدی میبینی عدل و انصاف واسه همه تصاویری. تو صف روا دیدی صبح دم اعظم میری فردا تو خیابون غریب محو تصاویری. از سر صبح واسه نون شبت بساط چیدی سبک زندگی رو عوض میکنی اگه فضا دیدی. یا پلت و پوست گفتنت به سگت غذا میدی کله سود کشید از بس که ما این همه تضاد دیدیم. And he giving us internal and external rhymes. Like A-B-A-A-B. Let's go. This dude, his pen. Better
و واسه نون شبت بسا چیدی سبک زندگی رو عوض میکنی اگه فضا دیدی یا پل تو پوست گفت تنت به سگت غذا میدی کله سود کشید از بس که ما این همه تضاد دیدیم کاش میشد بگم مثبت اندیشم این چشما هر جا میرن لنز مستند میشن وقتی هیچی میبینی پیش نمیره طبق نقشه میگی همین نالونک تو بیابون یه لنگ کفشه ولی مهمون تو کاخ میزبانم معذبه کالبدش رو زمین و از درونش معلقه حتی اگه مدرنیزه تو دی ان ایش رو سوخ خونه باز بین وطن و بی وطنی مردده اینجا دغدغه رو دانش و علوم و اسرار میگن هدف محققه ولی با رفع پیش نیاز حیات تا وفات رو اصول و برنامه میپرسه. Did he say that this music or the hip hop is in his DNA? Is that what he said? کشید از بس که ما این همه تضاد دیدیم کاش میشد بگم مثبت اندیشم این چشما هر جا میرن لنز مستند میشن وقتی هیچی میبینی پیش نمیره طبق نقشه میگی همین نالونک تو بیابون یه لنگ کفشه ولی مهمون تو کاخ میزبانم معذبه کالبدش رو زمین و از درونش معلقه حتی اگه مدرنیزه تو دی ان ایش رو سوخ خونه باز بین وطن و بی وطنی مردده اینجا دغدغه رو دانش و علوم و اسرار میگن هدف محققه ولی با رفع پیش نیاز حیات تا وفات رو اصول و برنامه میپرسه تو برنامه چیه میگم هر چی پیش بیاد وقت صرف تولید سرا گرم کالا تاریخشون دقیقه من میگم ایشالله هنگ واژه جهان سوم سبب میشه ایده هم به محض زاده شدن کفن پیچه غرب یعنی منطقه غزل پیشه جدیت سردی که با خنده بزک میشه قصه مهاجری که تو خاک وطن ریشه کرده ولی در حال وداع از اون طرف شیشه تو پیچی که حتی بلد گیجه این نگاه اما هزار و یک قدم پیشه مثل مورچه‌ای که زیر خاکه تو ظرف شیشه ای نمیدونه هر لحظه داره رصد میشه من واسه بیان حرفام دنبال مثال بهترم فصلی ندیدم تو کتاب کشورم من تلمبار خاطره هزار و یک شبم گوشامو باد میکنم خودم صدامو بشنوم گوش به زنگه We just gonna let that instrumental ride on out. That was fire. Thank you, sir. Thank you. Thank you for that. Thank you for that. As you see, I already added to my favorites. And followed and started following him as an artist in my Spotify. I'm gonna be bumping that in my car. Facts. Oh. I love good music. Makes me feel good. Oh. If it don't make me feel, it ain't worth our time. That's why we are the who we are here at the TDS fam. We love good music no matter where it come from. Good music, good music. Thank you, Saj. Send me another one. Hey, translate that for me if there's not a one with good subtitles, cuz I don't trust the innate subtitles. So find me one. All right, TDS fam. That's one down. Like I said, I will get to everyone's suggestions as quickly as I can. I have a lot of them, but I had to move Sarge up because he's a real one. He hops in whenever, so I appreciate that. So this is my way of showing you my appreciation. I love you guys. All right, I'm gonna get up out of here. I gotta go take care of some things. Gotta get back to recording some more reactions. Y'all stay tuned. Got lots more coming. All right, this is your boy Truedarkseed. I'm up out of here. Deuces.